جو تون مون وٽ هلي آئين، ملاقات ڪرائي. خليفي جو بيت ته اڄ ڪيائون عيد کيون پرين کي ڏيون. ويچارين کي وصل جي رسي رمز رسيد، مون کي مل خريد قاسم ڪهڙو سڄڻي. سرائيڪي وارو ٻڌايو ته ڪوڪ معشوق the گونج اٺي تي بند ڪفن the کل گئي. اڏيان ٻانهين آ مل سائين اي نير اکيان تون ڍل گئي. مئين شڪر ڪتايون لاش ميڏي تي مڪ موت the صدمي ڀل گئي. واه سائين واه. پئي قبر ظفر the تعظيم ڪرسي تڏهن آوڻ the پئو مل گئي. واه لغاري واه. فقير ٻڌايو ته پيهي پيهي ڏس پکن ۾ هوء ٿئي سون چڙيون. الله جي محبوب جو اسرار آهي جلال کٽي ٿو ٻڌائي. هو. محسن شاهه ان جو دوست هو. پيهي ڏس پکن ۾ هوء ٿئي سون چڙيون. اريٽيون اڱڻ تي ڪڍن انگ اڙيون. پر ري رتيون رنگريز چوي اٿئي نينهن نڙيون. پاڻي ڀرين پتوهه جو اچو گام گڙيون. گگهيريون گهرن ۾ اٿئي ڳم ڳڙيون. مهر اٿن منهن تي پر مهر مامڙيون. او هو اٿئي ڪل ڪڙيون ۽ هو اٿئي جت جلال چئي. الله جي محبوب اشارو اهڙو ڪيائين فقير ڪيو جي نبي جي روضي تي نظر پيس. سسئي کان پڇيائون، سسئي توکي جتن ڇا ڇا ڏنو جو دانهون ڪري رهي آهين؟ سسئي چيو ته مهرباني هنن جي جن مون کي قبول ڪيو. آيا آس ٿيام ٻاروچا ڀنڀور ۾. پسي پهر پنهون جي نوح سين نيڻ ٺريام، گوندر وسريام سکن شاخون مڪيون. لالا. پر الله جي محبوب کان اڳ ۾ سسئي جي هوڏانهن ته سسئي آهي پر خيالات فقير جي شاهه صاحب جا ٻيا آهن. چئي ٿي برو هو ڀنڀور اچي آرياڻي اجاريو. هاء هاء. حضرت عيسيٰ عليه السلام کي وڃڻ کان پوء الله جو محبوب ساڍا 500 سال کان پوء آيو جنهن ڪلما اچي پڙهايا، دين اچي پکيڙيائين. انسان اڄ مرڪي ويٺو. جيڪو اڀرو هو سو به اڄ چوي ٿو اسان جو خاتم النبي اسان کي مليو آهي. برابر. ها. برو هو ڀنڀور اچي آرياڻي اجاريو، لاٿئين سڄي لوڪ تان هاڙي ڌڻي هور. ڇوريون ڇرڻ سکيون پنهون ڪيائون پور، آيو سو اتور جنهن ڏکيون ڏک ويهاريون. برابر. سسئي کي چيائون، سسئي تون دانهون پئي ڪرين، توکي ته بلوچ ڇڏي ويا، جت ڇڏي ويا، اڃا به انهن جي پويان ڪيهون پئي ڪرين. سسئي چيس ته مون ڪيهون ڇو نه ڪريان، هتي آئون ڀنڀور ۾ ٻانڀڻياڻي کٽياڻي پئي سڏجان. شابس انهن بلوچن کي هجي جن مون کي قبول ڪيو نه. مون نه ته هو نه مون کي قبول ڪن ها ته مون تي هتي هجي ته هتي ڪو ويلو ئي وجود ئي منهنجو ڪونه هو. بلڪل. سسئي ٻڌ ته ججهي جس جتن کي جتي جت رهن. ڳاڙها گل گگهن تي ٻيا مٿي ٽئونر ٽلن. آئون انهن جي آهيان گولي گگهيرين. پر اڇي ڦيڻ اٺن جي رهي منهنجي من. اي جيء ۾ جت هجن به پرٿڻي پاسي ڪريان. برابر. جل لقمان فقير کوکر ٻڌائي ٿو. الله جو محبوب هڪڙي ڏينهن نڪاح ۾ ويٺو هو. گهوٽ جا سوڻ ساٽ مولبي ڪرايا ڪپڙو وپڙو پارائي موڙ ٻڌائي دنگ ڪيائين. ڪپڙن ۾ ڇنڊي جي ڏٺئين ته خشبو ڪونه هئي. پڇا ڪيائين خشبو يار هجي ها گهوٽ کي هڻون ها. پوء هنن يا ته هنن حديث اتي ختم ٿي ٿئي يا هو چون ٿا اسين غريب هئاسون وٺي نه سگهياسين يا ته اسان کي وسري وئي. الله جو محبوب ويٺو چي سرائي مون کي ٺاهي ڏيو ته خشبو هڻان گهوٽ کي. اها سرائي ٺاهي الله جي محبوب کي هٿ ۾ ڏنائون. هڪڙي چونب هڪڙي ڪڇ ۾ هنئي پگهر ۾ ٻي چونب ٻي ڪڇ ۾ پگهر ۾ هڻي گهوٽ کي لاتائين. ستن پيڙهين انهيء گهوٽ جي خاندان مان خشبو ڪونه وئي. برابر. اڄ به اهو ئي مڪي مديني ۾ ان جو خاندان خشبو ذات سان سڏجي ٿو. باقي دنيا سڄي يا شيخ آهي. هاڻي فقير خشبو الله جي محبوب جو مقابلو ٿو ڪرائي. فقير ٻڌندي اتي ات امبير جي جتي دلبر ڪيا ديرا. هاء هاء. پر سڙيل ڦل سالن جا ٿيا جلوي سان جيرا. اجرا گل عجيب ڪيا اڄ مهڪن پيا ميرا. خبري ڪهڙي سن ڪهڙين صدين کان پنهنجا ويچارا وڏڙا نامسلمان هئا. پوء انهن ڪلما ڀريا اڄ پاڻ مرڪون ويٺا جو خاتم النبي پاڻ کي مليو. برابر. اجرا گل عجيب ڪيا اڄ مهڪن پيا ميرا. پر ڪونجن ڪنڌ نمايو ڦڙڪيو ڏينهن ڦيرا. پاليهر پيش پرين جي ڇڏي ڳوٺ ويا ڳيرا، ڀنڀا ڀرون ڀونگ برابر ڀونر ڏينهن ڀيرا. چميا چيهن چاهه منجهاران پٽيرن پيرا، اڳ اليهر عجيب جا عمدا اتيرا. اليهر ڪاريء نانگ کي چئبو اهي. وارن کي ڪنگو هيٺ ڏيئي نراڙ تي رکي ٿو. وارن جون چونبون ائين بيٺيون آهن نراڙ تي، جي ڪاريهر نانگ جا ٻچا ڪر کڻن وار ائين بيٺا آهن. برابر. اڳ اليهر عجيب جا عمدا اتيرا، پر خود خوشيون کوکر چئي ڇڏي آهو ويا ايرا. پوء ڇال ڀري شيرا پئي لک ڪريا لقمان چئي. اهي شيون سڀ هارجي ويون سڄڻ ڪوٽ وڙهڻ.